Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Toujours dans l'unité 1, en avant la 5e année et l'amam السنة الخامسة, semaine 3, 4 et 5. Objectif, الأهداف, reconnaître une consigne et l'exécuter. تعرف على توجيه أو على أمر وتطبيقه. Écrire des consignes. كتابة توجيهات أو تعليمات. Production de l'écrit. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. غنلاحظوا هاد لي فراز ونكتشفوا شنو فيهم. نقراوهم بعدا. Prends ton livre de lecture à la page 2. Écris la date au tableau. Le livre est ouvert à la page 2. Entoure le titre du texte de la page 2. احنا قرينا لي فراز وغادي نشوفوا جو ريفليشي شنو كيطلبوا منا. Je réfléchis. Lis ces 4 phrases. اقرأ هاد الأربع جمل قريناهم déjà. Par quel mot commencent les phrases A, B et D? بأي كلمة كتبدا هاد الجمل A و B و D. غادي نجيو عند لي فراز ونشوفوا باش كيبداو. هيا A كتبدا لنا prend. B كتبدا لنا بإكري. D elle commence par entoure. يعني elle commence par quoi? Prend, écrit, entoure. هادو ils sont des verbes أفعال. d'accord هادي السي ما طالبينهالناش ما غاديش نهضروا عليها. Prend, écrit, entoure. ce sont des verbes. نجيو هنا ونكتبوها. elle commence par des verbes. هاد elle كتعود لنا على les phrases. فعود ما نقولوا les phrases commencent par des verbes كنختصروها ونديرو elle. C'est un pronom qui remplace na les phrases. Elle commence par des verbes. كتبدا لنا بأفعال. Dozo la question 2. À quel temps sont conjugués les verbes des phrases A, B et D? في أي زمن les phrases ديال هاد les verbes ديال هاد les phrases اللي قرينا A و B و D في أين الطون مصرفين A و B و D. Prend, écrit, entoure مصرفيننا في الامر. كيامرنا باش ناخذوا الكتاب ديالنا، كيامرنا باش نكتبوا لا دات او طابلو، كيامرنا باش ندوروا على لو تيتر. دونك اي سون دي فيرب فاش مصرفين على لامبيراتيف في الامر. غنجيو هنا وغنكتبوا على لامبيراتيف. على لامبيراتيف في الامر. 3. Qu'est-ce qu'on te demande de faire dans les phrases A, B et D? شنو كيطلب منك باش دير في لي فراز A, B et D؟ غنشوفوا شنو طلب منا في لي فراز A, B et D. A قالنا prends ton livre, écris la date, entoure le titre. يعني on me demande كيطلب مني غادي ندير هكا. غادي ندير في A. شنو طلب مني في A؟ on me demande de prendre. غادي نكتب de prendre. de prendre le livre de lecture. وفي B شنو طلب مني في B؟ écris la date au tableau. on me demande d'écrire la date. شنو طلب مني في D؟ شنو طلب مني في D؟ entoure le titre du texte de la page 2. on me demande d'entourer le titre du texte. أنا ما عنديش هنا فين نكمل. du texte. d'accord هادشي اللي طلب مني. ندوزو 4e question.
Comment fais-tu pour exécuter la consigne B? كي غادي دير باش تطبق ولا تنفذ لا كونسين بي، التعليمه بي، كي غادي نديرو باش نطبقوها؟ شنو قالنا في بي؟ نرجعو لبي ونشوفو شنو قالنا في بي. بي قالنا اكري لا دات او طابلو، كتب التاريخ في الطابلو. باش غنفذها شنو غادي ندير؟ غادي نوض للطابلو غنكتب، نوض للطابلو اي جو في اكرير لا دات، غادي نكتبها هنا. Je passe, ou là, je vais passer, je passe au tableau. Je passe au tableau. Et j'écris la date. Ça fait? C'est clair. C'est très facile. ندوزو دابا لاباج هنايا l'autre côté. Je m'entraîne. أتدرب. Voici 5 phrases. Souligne celles qui sont des consignes. عندنا 5 ديال الجمل، سطر تحت اللي كتشوف فيها تعليمة أو أمر. نشوفو لي فراز ديالنا. Il se présente à ses camarades. Il se présente à ses camarades. هادي ما فيهاش امر، هادي سي اون فراز ديكلاراتيف، ما فيهاش شي تعليمه ولا شي امر، دونك ما غاديش نسطرو عليه. بي relie chaque mot à sa définition. relie اربط chaque mot à sa définition، كل كلمه بتعريفها. relie دونك سي هذا امر كيأمرنا، هادي c'est une consigne. On va la souligner. Entoure en rouge les verbes du texte. دور بالحمر على les verbes اللي في التكست، على الافعال اللي عندنا في لو تكست في النص، يعني كيأمرنا باش نديرو شي حاجه، يعني c'est une consigne. On va la souligner. D. Les verbes du texte sont au présent. كي قلنا بان الافعال ديال النص راها في البريزون، مصرفه في الحاضر، دونك هادي il nous déclare quelque chose، كيعطينا واحد المعلومه، يعني ما كيأمرنا حتى بشي حاجه، دونك ما غاديش نسطرو عليها. relève dans le texte deux mots qui commencent par ap. relève هذا c'est un verbe، استخرج من النص كلمتين اللي كيبداو لنا باب، دونك هادي سي اون كونسين كيأمرنا باش نخرجو من النص الكلمات. on va la souligner. c'est une consigne. d'accord. ديما لي كونسين كيتبداو بلي فيرب في لامبيراتيف باش نعقلو عليها وصافي. je produis انتج ولا يعني ندير شي حاجه. je produis. exécute les consignes suivantes. exécute هي نفذ les consignes suivantes. دابا هو عطينا دي كونسين، حنا خصنا ننفذوها. نفذ التعليمات التالية. écris les nombres de A à 9 en chiffres. اكتب الأعداد ولا الأرقام من 1 إلى 9 en chiffres. غنكتبو من 1 ل 9 en chiffres. les chiffres هما الأرقام، يعني ما غاديش نكتبوها بالحروف en lettres، غنكتبوها en chiffres. يلا غادي نبداو. شنو قلنا؟ de A à 9. on commence par 1 2 3 4 5 6 7 8 et 9. احنا نفذنا التعليمه اللي طلب منا. دابا ندوزو للتعليمه الثانيه. شنو قالنا؟ entoure le nombre qui vient juste avant 6. دور على الرقم اللي كيجي قبل من 6. avant قبل، يعني شنو كيجينا قبل 6؟ كتجينا 5، اي دونك غندورو على 5. صافي. سي كلير. سي
écris ton prénom et le prénom de ton camarade. كتب سميتك والسمية ديال صاحبك. غادي نكتب سميتي يعني الشخصية، الاسم الشخصي ديالي. غنكتب إيمان، وغنكتب السمية ديال صاحبتي، غنكتب لبنى. داكوغ صافي، يعني نفتلو الأوامر ديالو. on passe à la 7e question. Sur une feuille, écris 2 consignes simples. غتاخد ورقة وتكتب عليها 2 consignes، يعني 2 ديال التعليمات، يعني ساهلين ماشي شي حاجة compliquée. Donne la feuille à un camarade. عطي ديك الورقة لشي صاحبك معاك في القسم. Il doit les exécuter، يعني خصو ينفذهم. Vérifie s'il a bien compris. ملي غادي ينفذ غادي تشوفوا واش فهم، يعني واش داكشي اللي قلتي له صحيح ولا داكشي دارو نيشان ولا ما فهمكش شنو كتبتي له في الورقه. داكوغ كما قلنا هنا غادي نديرو دو كونسين. تفكروا فشي كونسين لي سامبل، يعني بسيطه اللي يقدر يفهمها الكاماراد ديالي، مون كاماراد. شنو غادي نكتبو؟ مثلا غادي تكتب له ouvre la fenêtre. La fenêtre هذه التعليمه الاولى، تشوفوا واش غادي يفهمها ولا ما يفهمهاش. ouvre la fenêtre. التعليمه الثانيه نقول له ramasse tes stylos. ramasse tes stylos. غادي تكتب لهم له فرقه وتعطيهم له وغادي ينفذهم. الا نفذهم صحيح راه فهم، ما نفذهمش اذا راه ما فهمش وغادي تفهموا. صافي، نتمنى تكون كلشي واضح. انتهت الحصه ديال اليوم، لا باج 12. الى حصه قادمه ان شاء الله بحول الله. الى اللقاء.